ڏي حال احوال سڀ خير لڳو پيو آ. شڪر آ الله توهان ٻڌايو خير لڳو پيو آ. دير ڪيئي. ها يار ننڍڙي کي ٽيوشن تي ڇڏڻ ويو هوم. اڇا. ها. ها ڀلا هاڻي ڏي حال احوال ڇا کائڻو آ ڇا پيئڻو آ. بوتل چيو. بوتل پيئندؤ. ها ها. ڪهڙي؟ قدرت ڪولا. قدرت ڪولا. اهو بيرو سمجهه تون نٿو سمجهين ها. ويٽر. آيو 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 سائين آيو. اوا ڪپڙو وپڙو هڻيس. ها سائين. ٻڌ پاڻي ٻاڻي کڻي آ. حاضر سائين حاضر. آيو سائين آيو آيو آيو. اچي سائين هي پاڻي. ٻيو ڇا کپي سائين؟ ابا بوتل کپي. ڏيڍ ليٽر واري بوتل کڻي اچ يا هو ڪر ٻه بوتلان کڻي آ. قدرت ڪولا. قدرت ڪولا ها. قدرت ڪولا بوتل اٿي؟ اها وري ڪهڙي آ قدرت ڪولا؟ ڪاري ڪهڙي هوندي آ؟ ڪاري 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 جيڪا هوندي آ جنهن تي لکيل هوندو آ سي او سي او الائي ڇا ائين. اها ڪوڪو ڪولا هوندي آ لعنتي نه تون به. اها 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 اها. ڪوڪو ڪولا کڻي آ ٻه بوتلان. هڪ اها ٻي جيڪو آ فنٽا. معنيٰ هڪڙي ڪوڪو ڪولا هڪڙي فنٽا ٻئي کڻي آ. فنٽا؟ ها. آيو سائين. سائين قدرت ڪولا ڪونهي ڪا باقي چمچا کڻي آيو آهيان. اڙي لعنتي ته چمچا ڇا جا کڻي آئين؟ چيو جو سائين ٽي ڄڻا ويٺا آهيون ٽي چمچا کڻي آ. فنٽا بوتل فنٽا بوتل ڀاء. فنٽا بوتل ۽ قدرت ڪولا يا ڪوڪا ڪولا جيڪا هوندي آ نه اها کڻي آ. اها ته ڪونهي ڪا ڪوڪو ڪولا الائي ڇا ٿا چئو چمچا چئو ٿا وري ڪو قدرت ڪولا. اڙي توکي بيرو ڪنهن ڪيو آ هتي ويٽر ڪنهن ڪيو آ توکي. اڙي يار الله ڪيو آ ٻيو ڪير ڪندو. نه پوء توکي چئون هڪڙي شيء کڻي ٻي اچي چمچا ڇا ڪنداسين. سائين مئنيجر کي گهرايو سائين مئنيجر کي گهرايو. بابا ٻه بوتلان کڻي آ فنٽا نه ٿي. فنٽا ناهي. ڪوڪو ڪولا اٿي. ڪوڪو ڪولا به ناهي. پيپسي آهي. پيپسي به ناهي. باقي اٿي ڇا؟ چانهه پئي آ ۽ وائيٽ روز پئي آ. تالا اٿو تالا هوٽل کي تالا هڻي جان ڇڏايو. مانکي جو پيسا ته تالا وٺي ڏيان سيٺ کي. توکي خبر آهي ته مان جيڪو چوندو آهيان اهو ڪيندو آهيان جي وٺي آيو مانء ني تالا ته بند ٿي ويندي هوٽل بوٽل اهو. سائين جيڪا شيء حاضر هئي مان کڻي آيم چمچا چيو ته توهان هروڀرو مان غريب سان ناجائزي ٿا ڪيو ني. ناجائزي ٿا ڪيون. چانهه توهان چئو ته توهان کي آڻي ڏيان ني مان. بابا اسان کي پيئڻي ئي ناهي اٿ ته ڪنهن ٻي هوٽل تي ٿا هلون. چانهه ڪائو چيو ته ڪائو. ڪائو چانهه آهي؟ ڦائو. اڙي ڪائو ڪائو. ڪانء جيڪو اڏامندو آهي. الله سائين ڪهڙو ڦاسي آ ڇو ٿو رت پيئين ڇو ٿو تنگ ڪرين ڇو عذاب ۾ اسان کي وڌو ٿي. سائين مئنيجر کي سڏ ڪيو ته ان کي دانهن ڏيون. بابا توهان ٻڌايو ته سهي ني يار توهان چوڻ ڇا ٿا چاهيو. بوتل به تو وٽ ناهي ڪائو چانهه به ناهي باقي ڇا ڇا اٿي ڇا اٿي ڇا. بابا چانهه يعني کير واري دودھ پتي کير واري چانهه. وري سائين ڌوڙ پتي ٿو چيو. ڌوڙ پتي چانهه. چئو جو ٿا ته ڌوڙ پتي پيار. دودھ پتي ٿا چئون معنيٰ کنڊ کنڊ نه وجهجانس متان جيڪو آ کنڊ وجهي اچين. شگر اٿو ڇا؟ بابا ڦڪي چانهه هڪڙي هڪڙي مٺي چانهه وڃ کڻي آ. ٽئي ڦڪيون. سائين مئنيجر کي چئو ڪڍيس ته ڪڍيس نه يا پنهنجا افعال اهڙا آهن ته اسان ڇا ڪيون. هاڻي چانهه آني ڏيندي يا نه آني ڏيندي بخش اسان کي جان به ڇڏي وڃ به. چانهه الڳ ڄانو کير الڳ ڄانو تي پاڻ ملايوس. پوء اهو چانهه پتي کنڊ الڳ کڻي آ. پوء هي چمچو چمچو وات ۾ وجهي کير جو ڍڪ پي ڪري پوء هتي ليٿڙيون پايون اندر پاڻ ئي ملي ويندي. اچي هڪ هڪ چمچو وٺو. هاڻ ڇا ڇا کڻي اچان؟ الله اڪبر بابا بس بخش بس. بابا ناراض ڇو ٿا ٿيو؟ ويو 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 ته سهيون. اٿ بابا اسان کي چانهه ناهي پيئڻي ۽ توکي بس جيڪو آهي نه تون ڪهڙي قسم جو بيرو آهين. مئنيجر! جي سر آيم سر جي. بابا ڳالهه ته ٻڌ هي ڪهڙي قسم جا ويٽر بيهاريا ٿي. سر ڇا ٿيو سر. بابا هن کي چئون ٿا اٽو ته هي چئي ٿو گوباٽو، چئونس ٿا بوتل کڻي آ ته چئي ٿو چانهه آ، پيپسي کڻي آ ته چئي ٿو سيون اپ آ، الائي ڇا ڇا ٿو ڳالهائي، هاڻي چيوسينس فنٽا کڻي آ ته هي چمچا کڻي آيو، هي ڪهڙي قسم جو ويٽر آ يار. ابا ائين ڇو ٿو ڪرين بابا. سائين مان هٿ ٿو ٻڌان ٻيهر تان شڪايت ڇا کپي بابا هل تون جو دماغ صحيح ناهي سائين اسان پاڻ ڦاٿا آهيون وڏي شڪايت آهي گراهڪ جي حڪم ڪيو ڪولڊ ڊرنڪ پيندؤ ٽي پيندؤ جيڪو حڪم ڪيو سر. بابا. اسان هلياسي بس تان چانهه وٺو. نه نه سر 5 منٽ لڳندا سر مان پاڻ آيو آهيان تان ويو 5 منٽ سر 5 منٽ سر چانهه اچي ٿي ڇا. سنگت نٿي مڃي ته اسان به ڇا ويهي ڪنداسي اهڙا ويٽر بيهاريا آهن ته پوء دڪان تي گراهڪ ڪوئي نه چڙهندو. اچي ٿو 5 منٽن ۾ چانهه ٿي اچي سر. بس ابا هاڻي ڇڏيوس چانهه کي بس هلو.